مروچی اکتوبر ءِ 12 تاریخ، چارشنبے ءِ روچ، 2022 ایں۔ ہندی ہالاں شما چہ گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ سی پیک ءِ نام ءَ میان استمانی پڑ ءَ نامدار بوھوکیں گوادر بے آپ ءُ بے لینی ءَ سک باز تکانسر کتہ۔ گوادر ءِ لس مخلوق پٹے آپ ءِ واستہ تلوسگ ءَ ایں۔ حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داراں پبلک ہیلتھ ءُ کیسکو آفیس تالا جتہ ءُ گوشتگ کہ اے دوئیں ادارہ بس نام ءَ گوادر ءِ تہا ساڑی اَں، اشانی کرد صفر ایں۔ پبلک ہیلتھ ءُ کیسکو نااہل ءُ کرپٹیں افسراں گوادر ءَ گوں ہچ دست ءُ داوان ایں۔ یات بہ بی گوادر ءُ کش ءُ گر ءِ دمگاں بے آپ ءُ بے لینی ءِ سبب ءَ مرچی ہم میرین ڈرائیو ءَ حق دو تحریک ءِ زہرشانی ءُ نندانک برجاہ ایں۔ ورلڈ اسپیس ویک ءِ درگت ءَ گوادر گرامر اسکول ءَ نودربرانی پروگرام برجاہ۔ گوستگیں روچاں نودربرانی میان ءَ گشتانک ءُ پوسٹر کنگ ءِ باجبری بیتگ۔ مزنیں تبکانی ہمراہی ءَ کسانیں جماعتانی چکاں ہم پوسٹر ءُ ڈرائنگ ءُ ریک ساچی ماڈل جوڑ کتگ اَں۔ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر بلوچ ءِ گوادر شہر ءِ درائیں بینک منیجراں گوں گند ءُ نند۔ ڈی سی گوادر ءَ بینک منیجراں گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر ءِ بینک ءُ اے دگہ پرائیویٹ ادارہاں کہ کار کنگ ءَ آں، باید اِنت اے گوادر ءِ دیمروئی ءَ راجی کارانی ہمراہی ءَ ضلعی انتظامیہ ءِ ہمکوپگ بہ باں۔ جیونی ءَ ٹائیفائیڈ تپ ءَ چہ رکگ ءِ ہاترا ویکسینیشن برجاہ۔ رئیسانی بازار ءُ شہزادہ بازار ءَ چکاں ٹائیفائیڈ ءَ چہ رکینگ ءِ سیچن جنگ بوتگ۔ اے بابت ءَ محکمہ ہیلتھ ءِ ذمہ داراں جیونی ءِ لس مخلوق ءُ کونسلر شمس کریم، ہارون ساحر ءُ امام دلوش ءِ منت گپتگ کہ آیاں ہمراہداری شریں وڑے ءَ کتگ۔